اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏئين انهن کي. سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا ۾ رامو جي طرفان نمسڪار هجي. ڀليڪار هجي دعا هجي سال جت هجو خوش هجو سلامت هجو. اڄ آچر جو ڏينهن هجي ۽ ڊسمبر جيڪو هجي اهو ڊسمبر جون جيڪي ٿڌيون هجن ۽ جيڪا ٿڌ هجي ان ۾ ٻالڪن جو به خيال ڪرڻو پوندو هجي ٻالڪ جيڪي اسڪول وڃن هاڻي ٻالڪن جون موڪلون به ٿيڻ واريون هجن سياري جون سو ٻالڪ اسڪول ته ويندا هجن پر پاڻ کي ڍڪي ويندا هجن، ٻالڪن جا جيڪي پيپر هلندا هجن اڃا سو اهي به ڏيندا هجن، انهن جون تياريون به ٿينديون هجن، ڪن جا ته وري اهي رزلٽ اچي ويا هجن، پوء ڪي پهرين نمبر ۾ چون ته فرسٽ نمبر آيو آهيان، ڪو چوي ته مان ٻيو نمبر، سيڪنڊ نمبر، ٽيون چئي وري مان ٽيون نمبر آيو هجان. سو اهي جيڪي نمبر هجن پهريو، ٻيو، ٽيو اهو شاگرد جو ذهانت ۽ ڏاهپ جو ڪمال هجي ۽ والدين جو به ڪمال هجي جيڪي نه انهن کي تعليم ڏانهن اسڪول ڏانهن موڪليندا هجن بلڪ واپسي تي ان جو ايڏو خيال ڪندا هجن گهر ۾ ان جو هوم ورڪ ڪرائيندا هجن ان کي ٽيوشن پڙهائين ان جي هر وقت جيڪو تعليم لاء اتساهيندا هجن. هڪڙا ٻالڪ وري اهي هجن جيڪي سڄو ڏينهن رون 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 رينگ رينگان پڙهڻ تي اسڪول وڃي ته به روئندو هجي جي واپس اچي روئندو هجي. پوء اهي ٻالڪ جيڪي هجن اهي وري پوء پنجون نمبر، ڇهون نمبر، اٺون نمبر ڄڻ راموء جي قطار ۾ شامل هجن. سو توهان پڙهندا هجو ان موبليل کي ڇڏيندا هجو پڙهي لکي ڏاها اڪابر ٿيندا هجو. اوهان کي والدين سمجهائين ته انهن جي ڳالهه وٺندا هجو، هينئر اوهان جي عمر هجي پڙهڻ جي، پوء وري اهي ٻيا ڪم، پوء وري هنر، ڪمپيوٽر اهي سکي، يونيورسٽي پڙهي، پوء توهان موبليل ٻوبليل پوء هلائيندا هجو. حالي رڳو اوهان جو پنهنجو ڪم هجي تعليم پرائڻ. سو پرائڻ ضروري هجي، تعليم هجي، هنر هجي، جيڪو به هجي، پر هن موسم ۾ ماڻهو پنهنجو خيال به رکندو هجي، ٻاهر وڃي هوا کان پاڻ کي بچائي، ڪن ڍڪي، پوء هيڃ لوئي کي ويڙهي آئون ته نڪران هيڃ، جي گهر ۾ ويهون ته رلي به ويڙهي ويهي رهون ته متان ڪنهن ڪنڊ کان سيء نه اچي وڃي. سو انهيء جي ڪري اڄوڪي هن پروگرام ۾ رهاڻ به ضرور ٿئي، اوهان سان ڪچهري ٿئي، پر Mehran T V official YouTube تي چينل هجي، ان کي اوهان سبسڪرائب ڪرو، لائيڪ ڪرو، بيل آئيڪن وڄائيندا هجو. ته اوهان ان ۾ ڪمينٽ به لکي ڇڏيندا هجو. ان سان گڏو گڏ وري فيس بڪ هجي مهراڻ ٽي وي جو انهي تي وري ڊرامن جا ٻيا به رنگ هجن ۽ خبرون به هجن اتي به اوهان ڏسي سگهندا هجو اسان کي به ڏسي سگهندا هجو. نئين سال جا نوان ڪم اهي به مهراڻ ٽي وي جي رنگن ۾ شامل هجن. انڊلٺي رنگ نئين سال ۾ نوان رنگ جديد رنگ، سهڻا رنگ اهي به انهي لاء به تياري لڳي پئي هجي هت اسان اچون ته سڄو ڏينهن ڪو ڪهڙي ڪم ۾ ڪو ڪهڙي ڪم ۾ مصروف لڳو پيو هجي جهڙو هينئر ڪڻڪ ڪاهي هجي هاري مصروف هجي زميندار جيڪو باغ جو ڪم پاڻي جو ڪم ڪلر جو ڪم جيڪو به هجي انهي ۾ مصروف هجي سو اهي سڀ رنگ هجن پر هاڻي فون جو لمبر به هجي، انهي تي به اوهان شامل ٿيا هجو. صبح سان ئي اسان جي سدوري اڃا ته گهر ۾ ائين هجي، بس جيئن گهر ۾ ڪوئي هجي ئي نه. الاء گهر ۾ هجين، الاء پاڙي ۾ وئي هجين، تنهنجي به ته مائي خبر ئي نه پوندي هجي. او سدوري راڌل! ڇا جي خبر توکي نه پوندي هجي؟ الائي پوء ڪو ماڻهو کي هن سياري جي موسم ۾ ڪو کنگهو، ڪو کڙڪو، ڪو آواز، ڪو ماڻهو ڪو ٻڌ، ڪو سڌ ته هجي جو. تون ڇا چوين ڪر رڳو مون کي اهو کنگهه، ليس، زڪام اهو لڳو پيو هجي. تنهنجي لاء اڃا جهڙو ڪو سيارو آيو ئي نه هجي، الائي ته ڇا کاڌو ماڻهو هجي. جيڪو هجي هميشه خير گهري. ها. ها جڳ جهان جو خير هجي، پنهنجو خير هجي. ها. ۽ هت راڌا جي طرفان اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال جتي رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، شال هميشه خوش ۽ سلامت رهندا هجو. توکي ڇا ٿيو هجي؟ ٿيو. کڻي ڀت منهن ڪيو هجئي. توکان ماڻهو ايڏانهن ئي منهن چڱو هجي جو صبح سان ايندي ئي سٺي ڳالهه نه ڪري. ها پوء؟ هاڻي هيڏي منهن ڪندو هجڻ به ڀلو نه هجي ڪي هڪڙو چوندا نه هجن ڪي ماڻهو وڻندو نه هجي ٻيو وري وچ مان گرهو کڻي اهو نه وري هتان کڻندو هجان. هاڻي صبح صبح سان اها سدوري منهن ۾ پوندي هجي الائي سڄو ڏينهن منهنجو ڪيئن گذرندو هجي. ته مون کان سواء گهر ۾ ٺهندو هجين. او ڀٽائي سائين! توکي پارت هجي هن جو صبح سان مان منهن ڏسندو هجان. مان هن کي صبح سان ڏسان الائي ڪهڙي ته هي جيڪو هجي جيڪي ڪم هجن اهي منهنجا سڀ سولا ٿيندا هجن پناهه ۾ رکندا هجو. سو ڪهڙو به منهن ڪنو نه هجي ڪنهن سرڪ ڀري وسي سرڪ ڀري. مون سمجهيو ڪو چئي ڳالهيون اهڙيون ڪر ڪجهه نه ٿيو هجي وڏو ڪو تيار بيار ٿي پوء ڪو آئي هجي ڪو اصلي هٿ ۾ ڪو نيرن پاڻي کڻي نه. سڄو ڏينهن رڳو توکي اها نيرن پاڻي جي ڳڻتي لڳي پئي هجي سڄو ڏينهن اها ڳڻتي توکي لڳي پئي هجي. نه پوء جهمرون پائيندو هجان چوويهه ڪلاڪ. ڪو وري زماني جي به ڳالهه ڪندو هجي ڪو زماني سارو هلندو هجي ڪو ڏک سک ۾ هلندو هجي هاڻ توکي رڳو سڄو ڏينهن رڳو لنگهڻ هجي تون کائين پين ته به نه مڃي هاڻ جيڪو نه مڃي ان کي ماڻهو ڇا ڪري ڇڏي. صبح صبح سان زماني جي ڳالهه ڪئي هجي. اها ته ڪئي هجي مون سان به ته زماني جي ڳالهه ڪندو هج نه. توسان زماني جي ڳالهه ڪيان. ها ها تون پاڻ ته وات ۾ وجهو اچين الائي ڇا کائين صبح سان بس پيو وات هلندو هجي هن وانگي هن وانگي. هن وانگي ڇا هن وانگي. رڍ ٻڪري وانگي ڀلا هاڻي ڪهڙي ڳالهه چوندا هجو. ها ٻڪري وانگر هجي باقي پاڻ کي ته ڏسين ڪونه. پوء ائين وات هلندو هي صبح صبح سان ماڻهو سڄو کائي پوء چئي هاڻي اڃا ته ڪجهه تياري نه ڪئي هجي بس. نه ڇا کاڌو هجي. الائي تو نه پيتي هجي چانهه نه پيتي هجي پاپو نه کاڌو هجي بسڪوٽ نه کاڌو هجي نيرانو کائي پي جيڪو نه مڃي ان کمڻ سا ڪري نيرانو هجان سچ چوان نه ڀلا نيرانو هجان خبر نه هجي اسر ڏئي اٿي هجي بس اسر ڏئي نه اٿي هجان باقي سا هجي صبح سان اٿي اڃا مس وڃي هاڻي سج جي هيئن ڪني نڪتي هجي ها ها سج جي هاڻي ڪني نڪتي ٻيو ڇا هجي سيارو لڳو پيو هجي سج نڪرڻ ۾ به وڏو ٽائيم لڳي. سنڌيء ۾ چوندا آهن سدوري لاء سام به صبح هجي، سو تنهنجي لاء اها ڪار هجي. هاڻي پوء ڇا ڪندي هجان، ڪهڙو مسئلو کڻي بيٺو هجين. مسئلو کڻي ماڻهو صبح سان ڪو ڳالهه. ڇا صبح سان توکي ڪندي هجان، تنهنجي نظر لاهيندي هجان، ارچي تنهنجي لاهيندي هجان، يڪدم هاڻ وري کلي مسڪرائي وري جند بڻائي. ڪنهن کلو؟ الائي اندر ۾ کلي ڏسان مان توکي. نه ڪنهن کلو؟ اندر ۾ کلي چپ ته کل تنهنجي مرڪ اچي. کل ڪو هاڻي مفت ۾ ٿوري ملندي هجي جو ماڻهو کلندو هجي اصل بس ائين کلي. ماڻهو کي هر هميشه کلڻ کپندو هجي. ها ڳالهه هجي. کلڻ سان ماڻهو جو رت وڌي. ها ها. ڏيڍ ڪلو رت وڌي ماڻهو جو. پوء تنهنجو نه وڌي. ڦڦڙن کي هوا لڳي. ها. ماڻهو جي تندرستي ٿئي صحت ٿيندي هجي. باقي هاڻي سڄو ڏينهن رڳو هيئن ٻوٿ لڳو پيو هجي، ڪڌو مهانڊو ڪري ماڻهو بيٺو هجي، هڪڙو گئي ڀلو نه هجي، وري ان کي بڻائي ڇڏي. ڪدون هجي يا ونگي هجي، ڳالهه ڪهڙو فرق پوندو هجي، هاڻي انهي ۾ ڪهڙو فرق پئي. ها، توکان ته فرق ئي نه پوندو هجي. ها ها، هيڏانهن ڪدون هجي هيڏانهن ونگي هجي، ڳالهه ته ساڳي هجي. چڱو هجي، چڱو هجي. ها، پوء به سائي ته هجان. ها ها، سائي ته هجين، باقي هيء وري سائي هجي. هروڀرو هيئن ڪري ماڻهو صبح سان بيٺو، صبح سان ماڻهو نيراني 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 خراب ٿي ويندي هجي، بس هيئن الائي ڪهڙو ته تون به اڄ صبح سان ايندي هجين نه ته ڪا نه ڪا شيء هٿ ۾ کڻي پوء هيئن ايندي هجي بس منهنجي سائي سامهون. ته ڳڻتي نه ڪندو هجين، اها پوء منهنجي دل هجي، منهنجي مرضي هجي، سا به کڻي ايندي هجان. پوء ڏوئي هجي، ويلڻ هجي، ديڳڙي هجي، چمچو هجي، جيڪو به هجي مان ته هٿ خالي ماڻهو نه ايندو هجي نه. تنهنجو وات ڪنهن ڏوئي کان ويلڻ کان گهٽ تون هجي. پاڻ چوين ڪر هٿ ۾ توکي ڪجهه نه ڪجهه هجي. هاڻي ڳڻتي نه ڪندو هجي. اها ڳڻتي نه ڪندو هجي بس اهو ئي صبح سان اچي اهو اچي ئي ته اصل مرد جيڪو مان. هجي اڃا مان پڄندي نه هجان هينئن وسڪارا هجن. وسڪارا هجن. هڪڙو سيء لڳو پيو هجي مٿان وري مينهن وسي وسڪارا هڪڙو سيء ٿيندو هجي مٿان. اچ اهو وسڪارو نه. پوء. ديڳڙيون، چمچا، پليٽون. ها پر هاڻي ڪلام شروع ۾ هلائي ڇڏون سو ان ڪلام کي ڏسندا جو صبح سان ۽ وري ڀٽائيء جي سائينء جي سرن مان هاء هاء هڪڙو وري اهڙو ڪلام هجي، ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. پوء اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري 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 هاء هاء. صحت ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اسان نه هڪڙي ٻي ڳالهه اوهان کي ٻڌائيندا هجون نئين سال ۾ اسان وري اڃا وري پنهنجي گهر کي ٿو نئون ڪندا هجون اڄ ته. اڃا ٿورو مٽايو هجي. ها ها مٽايو. اڃا آهستي آهستي جيڪو هجي اڃا مٽائون هن کي. ها ها اسان وري هاڻي لڳي اسان وري به ڳوٺ ٿورو ڪجهه ڏينهن اسان وڃون نئين سال ۾ ڳوٺ. وري ڳوٺ. هائو. هل. ها ٿورو ڳوٺ وڃون پوء ڳوٺ جا ڪجهه سهر ڪجهه علائقا اهي سڄا وري ان ۾ رنگ ۾ اسان شامل ڪرون پوء وري اوهان سان ضرور اها به ونڊ ڪندا هجون. ها ها اهو به اوهان جي سامهون رنگ ضرور پيش ڪرون. ها ها ان رنگ ۾ به جيڪي هجن هينئر اهڙي اسان جي ڌرتي اهڙي سهڻي سائي رنگين لڳي پئي هجي جھڙي جت ڪٿ ڏسين رڳو گل و گلزار لڳي پئي هجي ساوڪ ئي ساوڪ لڳي پئي هجي ڏسين ته هي گينڊن جا گل لڳا پيا هجن گلاب جا گل هجن ساڳ هجي پوء هي وڏو وڏو رنگ لڳو پيو هجي ان رنگ سان توکي ته هڪڙو ٻرو لڳي گهڙي گهڙي هيڏي منهن ڪرين. ڇا ڪران؟ الائي ڳالهه مان ڪندي هجان گهڙي گهڙي کڻي هوڏي منهن ڪرين. مان ڪو ڦوسڙي هجان ڇا بس اصل مٿي تي چڙهي تنهنجي ويهي رهندو هجان. مٿي ته منهنجي تي ويهندو ڪيئن هجين؟ پوء؟ پنهنجو وزن ڏٺو هجي. پوء چوندي هيڏانهن وڃ پوء ڪاڏي ويندو هجان هيڏي ويندو هجان هينئن هلو نه وڃان. پر هيئن مان ڳالهه ڪران ماڻهو هيئن بس هيئن ڪري ٻوٿ ڪري هيئن ڀڳو وڃي. ڳالهه ڪهڙي ڪئي هجي ڪهڙو تون مان ڳالهه ڪران تون هي ڳالهه کي منهنجي کي ٻڌي تون منهن ڪري ڀڄين. تون ڪهڙو مٺائون ورهائين صبح صبح سان ڪهڙو مٺائون ورهائين. وري مٺائون ورهائيندي هجان. پوء. ڪهڙي هتي ڇٺي هجي ڪنهن جي ڪم مٺائون ورهائيندي هجان ڪهڙو تون نئون ڄائو هجي اڃا هاڻي نالو رکي بس مٺائي ورهائيندي هجان هاء هاء تون به اهڙيون رکي رکي ڳالهيون ڪرين ۽ هانء ڪچو ڪرين. خواب ڏسون ته هن اڱڻ کي به ته ڪو هتي به مٺايون ٿينديون هجن ڪي دهل ڌماما ٿيندا هجن. ڪهڙي خوشي ۾؟ پوء هاڻي خوشيون ته خوشيون هجن، پوء ٻار جي خوشي هجي، پوء شاديء جي خوشي هجي، پوء خوشيون ته خوشيون هجن. ها، ڪنهن جي هتي مان شادي ڪرائيندي هجان. ڪنهن جي مان شادي ڪرايان؟ ڏيڪرو جو بيٺو هجي، انڌي هجين جا. تنهنجي مان شادي ڪرائيندي هجان. مان ائين ڳالهه ڪئي چوندو. نه نه ائين ڳالهه ڪيئن ڪندو هجين، ٻلي جي خواب ۾ رڳو ڇيڇڙا هجن، تنهنجي خواب ۾ رڳو شادي شادي، هاڻي ڪنهن جي ڦٽي هجي ڪه توسان شادي ڪري. هاڻي ڦٽڻ. هڪڙو راڌل جي ڦٽي هجي ڪه مان توسان شادي ڪئي هجي. هاڻ هن ۾ ڦٽڻ جي ڪهڙي ڳالهه هجي؟ ٻيو ڇا هجي؟ تون هاڻ کان صبح صبح سان جيڪو جي آچر جو ڏينهن هجي نه، ماڻهو گهر ۾ سٺا سيبتا ويٺا هجن نه، ان ۾ تون هين ڪري اڇلائين ڇا کک ائين ڀور اڇلائين. ڇا ڀور اڇليندي هجي، سڀ ڏسن انهن کي پاڻ کي خبر هجي. مون کي خبر ڪهڙي هجي تون ٻيو ڇا هجي ڪه هرا ڌلڪ سابس هجي ته هن سان نڀائيندي هجي. سابس هجي جو يا مٿي ۾ لڳي هجي اهو ائين چوندي هجي. هاڻي وري مان توکي مغز ۾ لڳي هجان. هلو. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا نوري آباد کان فياض علي جروار. ادا ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. الحمدلله شڪر آ توهان پنهنجو آواز سڻايو. اسان پنهنجو آواز سڻائيندا هجون اوهان ٻڌندا به هجو ڏسندا به هجو اهي رنگ اوهان کي ڪيئن لڳن اوهان پهريون دفعو فون ڪال ڪئي هجي. بلڪل بلڪل سائين بلڪل پروگرام فرسٽ ڪلاس آ. ها پروگرام ڏسندا هجو. نوري آباد ۾ ائين ڇو مين روڊ ڪو ڳوٺ هجي ڪو ليڪو هجي. نه نه مين روڊ مين روڊ تي ئي. مين اتي صفا معنيٰ ڪراچي وڃجي ته ادي سان ماڻهو ملي پوء اڳيان وڃي. بلڪل بلڪل. هائين ادا ٻيو سڀ خير هجي گهر ۾ ٻار ٻچا سڀ ٺيڪ لڳا پيا هجن. الحمدلله شڪر آ ڀيڻ. ها ها سڀ خير هجي. ادا هجو اسان ڏي به خير لڳو پيو هجي. اسان کي ممتاز لاشاري جو ڪلام ٻڌايو. بس اڄ توهان کي ضرور ضرور ممتاز لاشاري جو ڪلام ٻڌائيندا هجون ضرور ٻڌائيندا هجون وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو لک لک لائق هجن توهان جا مهربانيون هجن فون ڪال ڪندا هجو پنهنجو حال احوال ڏيندا هجو اهي قرب هجن اوهان جا. او سک جا سانگيئڙا موٽي سال ملن. هيء ته جهڙو اسان نياڻي ويل ۾ پرڻائي ڏني هجي. تو. ٻيو رڳو اهڙا اهڙا ڪلام ڪڇي جيڪي نياڻيون ڏکيون هجن اهي ڪڇن. هاڻي مان اهڙو هجان جيڪو مان نياڻي هجان هاڻي مان اهي ڪڇان مان نياڻي جهڙو هجان ته. توکي ڪهڙو مرض مليو هجي جيڪو هيئن توکي اصلين بکون ڏئي توکي جيڪو هجي تڪليف ڏيندو هجي جو تون اهي ڪلام ڪڇين اهي جنانين جا ڪلام هجن. اهي جنانيون ڪٿي ڏکيون هجن هن دور ۾ مرد ڏکيا هجن ايئن جيئن مون فقير کي ڏس. هاڻي توهان ڏکيا هجو. پوء. جنانيون معنيٰ زور هجن. پوء تون گهٽ هجين. تون گهٽ هجين. جنانين کان سوا گهر به ته نه هلندو هجي نه. بس سڄو ڏينهن. مرد ڪنهن ڪم جو ئي نه هجي. نه. جنانين کان سوا. ها ها نه ڪم جو اهو جيڪو اناج پيدا ٿئي هي فصل ٿين اهو ٻيو اهو ائين ئي پيدا ٿيندا هجن تون اهو. ان کان پوء جيڪو هجي حوصلا افزائي ڪير ڪري. ها ها. همٿ ڪير ڪندو هجي. ها. ڪو ڪلام. آء وي جي، مجور جي، ٻئي جي، ٽئي جي، ٻني ٻاري ته جيڪي ماڻهو ڪم ڪن، ونگاري اچن، انهن جي ماني ٽڪر، اهو ڪير ڪري؟ اهو ونگارين جي ماني ڪندين، تون ته هڪڙي رامڻ جي ڪونه ڪرين جهڙو وري گهر ۾. هيڻن کان ڦري ڦري رڳو اهو رامڻ، اهو رامڻ، اهو رامڻ، ساڄو مغز کاڌو هجئي. سو هاڻي وري ڀلا هڪڙو ڪلام ٻڌندا هجون، ممتاز لاشاري جو آواز هجي، تنهنجي ڪاوڙ ۾ آ قرب گهڻو تنهنجو پيار الائي ڇا هوندو. سو اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ اوهان فون ڪال ڪندا هجو فون ڪال سان گڏو گڏ Mehran T V official YouTube تي چينل هجي ان کي سبسڪرائب ڪرو ان کي لائيڪ ڪرو بيل آئيڪن کي وڄائيندا هجو ته اهي سڀ رنگ جيڪي هجن مهراڻ ٽي وي جا اها يوٽيوب تي به ڏسي سگهو اوهان. جيڏي مهل اوهان جو روح چوي، دل چوي، اهي رنگ اوهان پنهنجي هٿ ۾ ڏسي سگهو. ها ها ان کي معنيٰ رامو راڌا به اوهان جي هٿ ۾ هجي. ها ته هلو. السلام عليڪم سر. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. سائين فرزند علي شھدادپور ضلع سانگهڙ کان. نالو اوهان جو ادا. فرزند علي. فرزند ادا خوش هجين ڪنهن جو فرزند هجين ڀاء. پنهنجي ماء پيء جو فرزند. هائو ائين هائين شاباس ان اهي وري ضرور پنهنجو نالو ان جي وڏڙن رکيو هجي انهن تي ابا. منهنجي منهنجو نالو منهنجي ڏاڏي رکيو آ. هائو اي ڏاڏي ڏاڏي خوش هجي. ڏاڏي الله کي پياري ٿي وئي آ گهڻا سال ٿي ويا نه. اي يار ياد ڪجي ڏاڏيون ڏاڏيون ته ابا ڏاڍيون پياريون هجن. ڏاڏيون ته ڏاڍيون پياريون آهن ڏاڏو لاڙ ۾ پئي آ مان هتي ضلع سانگهڙ ۾ ويٺو آهيان. پوء ڏاڏي ها ائين ته ضرور هجي پوء ڏاڏڙو ڀلا. ڏاڏڙو به فوت ٿي ويو اوڏي مهل مان کير به ڪونه پيتو جيڏي مهل ڏاڏو فوت ٿي ويو. اوهو هو اڄ معنيٰ فوت ٿي وئي. بس پوء اهو قدرت واري جو ڪمال هجي ابا ٻياڻ انسان هر انسان ائين توهان جو هجي. پروگرام مان ڏسان پيو. پروگرام ڪيئن لڳندو هجي. ماشاءالله سٺو لڳي پيو اسان کي هي شازيه خشڪ جو ڪلام ڀلو ٻڌايو اسان کي. شازيه خشڪ ٻڌائيندا هجي. جي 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 اسان ويٺا آهيون ٽي وي تي شازيه خشڪ ٻڌايو ڪو ڀلو ڪلام اسان کي. ها ضرور ضرور اڄ شازيه خشڪ جو ڪلام توهان کي ضرور ٻڌائيندا هجون وڏي مهرباني هجي سال. سڀنين کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. همرا صبح صبح سان نه به جواب اهڙو ٺڪي ٺوڪي ڏنو هجي. ماڻهو ائين هئڻ کپندو هجي. ها ها. حاضر دماغ. ها قافيي سان قافيو ملائيندو هجي. مون چيو ڪنهن جو فرزند هجين ته هاڻ به مون هن وري جواب اهو ڏنو ته. پوء ڏسين ماڻهو اڃا پيا هجن. پيا ائين کپندو هجي. اڃا ماڻهو پيا هجن. نه نه ائين. نه ته هيئن هڪدم ماڻهو کي ائين ويسر ٿي پوندي هجي. ها. پر نه هي به هوشيار هجي. وسري ويو هجيس. نه يڪدم ٻڌايو هجئي. چيائين ابي امان جو هجان. پوء به صحيح ته چيو پوء هجئي ابي نه. امان جو هاڻي ڪير سڀ ابي امان جا پوء هجون. تو چيو هجي ڪنهن جو فرزند هجي ته. ته هن به توکي جواب صحيح ڏنو هجي ته ابي امڙ جو هجان. ها ها ابا ائين لڳندو. پوء فرزند ماڻهو ڪنهن جو هجي. هلو. هلو ڀاء السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا عبدالوحيد سولنگي ڳوٺ سوڍو خان سولنگي ضلعو دادو. ادا دادو وارا سولنگي ادا خوش هجين چڱو ڀلو هجين. ابا ڇا حال احوال آ خوش آهيو خير. ابا خير لڳو پيو هجي اوهان ٺيڪ هجو چڱا ڀلا هجو طبيعتون بهار هجن. خير لڳو پيو آ خير خير. ڪيئن وقت گذري ڪيئن سياري جي موسم گذري. وقت صحيح ٿو گذري سياري جي موسم سيء اچي وڃي. هائو با پوء ڪيئن ڀلا. ها ٻالڪ به گهمندا ٿا وتن اڄ موڪل هئا. ها ها ٻالڪن جو اڄ آچر جو ڏينهن هجي پر ائين ٿڌ ۾ هرو ڀر به نه ائين نه هجي جو پير اگهاڙا مٿو اگهاڙو ڪري گهمندا هجن ته وري پوء اهو سياري جو سيء هجي اهڙو جو پوء وري ٻالڪ جي طبيعت خراب ٿي پوندي هجي. ها پر ٻالڪ مڙڻ جا ئي ڪونهن هڪ ڏينهن ته موڪل ملي ٿي ڏسو ڀا. موڪل واري ڏينهن هنن ٻالڪن کي مون وٽ ڇڏي ويندا ڪجو اوهان. ٻيو خير لڳو پيو آ اڄ راڌا خوش لڳي پئي آ. ها ها راڌل به ٺيڪ هجي. ادا توهان خوش هجو چاڪ چڱا ڀلا هجو گهر وارا سڀ ٺيڪ هجن. خير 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 سڀ خوش لڳا پيا هجن گهر وارن سان ٿورو ڳالهائي. ها ها گهر وارن سان ها ڳالهائيندي هجين ادي جي گهر وارن سان ڳالهائيندي هجين. هلو. هلو اسلام عليڪم باجي خوش هو. خير لڳو پيو هجي ادي توهان ڪيئن هجو خوش هجو چاڪ چڱيون ڀليون هجو. خير خير خوش لڳا پيا آهيون ماشاءالله تنهنجو پروگرام ڏاڍو ڀلو آ ڏاڍو مزو اچي ويو آ. ها ڏاڍو سٺو هجي نه ادي پروگرام وڻندو هجي نه. اوهان به سٺا هجو تڏهن توهان کي رامون راڌا وڻندو هجي. وڻندو هجي اڃا گهڻو ڏاڍا ٿا وڻن. ها ادي. ها ها ٻيو خير لڳو پيو آ خوش لڳا پيا آهيو. ٻيو سڀ خير لڳو ادي ساڳ چاڙهيو هجئي. ها ها ساڳ چاڙهيو آ ساڳ کائون به ٿا هن مهل. اهو ساڳ اهو ساڳ چاڙهيندي هجي ته هي منهنجي رامڻ کي ته ڏيندي هجي ادي ڏسين ته سڄو ڏينهن وات چٽي. اهو جمن ته هڪڙو. مکڻ ۽ ساڳ ڏين. او ادي هڪڙو ته ساڳ جو اهو ڪو جمن ڀري ڏيندي هجي مٿان مکڻ وري بسري به بسري به پچائي ادي رکندي هجي. تڏهن ته هجي وائي ٿيندي هجي. او ادي. ادي مان ڪهڙو پري ڪهڙو آمريڪا ويٺو هجان ادي سنڌ ۾ رهندو هجان دادو مون کان ڪهڙو پري هجي ادي تون اهو رڳو ساڳ چاڙهي. ڇڏيندو ته هجي ادي کان حال احوال پڇندي هئي يڪدم ساڳ ۽ جيڪو هجي مکڻ وري جيڪو هجي بسري ادي ڪو رلي ڪو ٽوپو ڪندي هجي ڪو هنر ڪندي هجي. ها رلي رلي سگهندا آهيون ڀرت ڀريندا آهيون هنر ڪيون ٿا ماشاءالله. ها ڀرت ڀري سڀ ڪجهه ڪري هن جي هٿن ۾ سور هجي تڏهن پڇندي نه نه هجي ڇو سور هجي مان ان ڪري پڇان مان ادي کي چوان هڪڙو چولو مون کي به ڀري ڏيندي هجي. ها بس. ها ها کوڙ کوڙ تون حڪم ته ڪر. ها ها کوڙ ادي کوڙ ڇو ساڳ کوڙ نه باقي هن لاء رڳو کوڙ. توکي ساڳ جي هجي ساڳ هتي ئي بيٺو هجي پٽي ايندو هجي رڌي ڏيندي هجانء بکيو هجي صفا پيٽ چٽيو. ادي ٻيو خير هجي. ها خير آ. ادي وڏي مهرباني هجي اڄ زاد ڪيو هجي ڳالهايو به هجي ادي جو. ٻچڙن کي پيار ڪندا هجو اوهان جا قرب هجن. وڏي مهرباني هجي وڏي مهرباني. لک لائق قرب اوهان جا. اهي اديون ڀينرون فون ڪال ڪن ته خوشي ٿيندي هجي. ها ها توکي خوشي ڇو ڀرت ڀري ڏيندي هجين اسان هجون جيڪو ساڳ جو ڪو جمن ملي ويندو هجي هيء وري ڀرت ڀري هنن کي ڏين ساڳ هن جو جو منهن جمن هاڻي تون سوچيندو ته هجين هاڻي ڪٿان کان ماڻهو اچي اهو جمن ساڳ جو کڻي ڀاڙو گهڻو لڳي. ان ۾ ڀاڙي جي ڪهڙي ڳالهه هجي سوکڙي سوکڙي هجي ڀلي ڪيترا به هجن هيئن جو رکي مٿي تي ها ڪلام ۽ نيوز خبرن جو ٽائيم ٿي هجي هينئر موسم به اهڙي لڳي پئي سيارو ڊرائيور حضرات ٻيا اهي ڪيترا روڊن جا رستن جا زماني جا سياست جا مسئلا لڳا پيا هجن هينئر سو خبرون به ضروري هجن پر ان کان پهريان شازيا خشڪ جو ڪلام هجي هو دان پدانا ڊي ٽي ڊي ٽي دان پدانا. اهو به ڏسندا هجو ان کان پوء خبرون ڏسندا هجو وري واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري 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 هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري. هجي. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾. سال هميشه جت رهو خوش سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. هر ڏينهن اوهان جو حسن ڀرو سهڻو گذري. رامو جي طرفان به اوهان سڀني کي جيڪو هجي ڀليڪار هجي ۽ لک لک. جيڪو هجي ڇا؟ اهو لک مبارڪون هجن جيڪو آهي سو جيڪو. ساجهو مبارڪون. لک لک مبارڪون ماسي اوهان کي مبارڪون هجن ادا اوهان کي به مبارڪون هجن لک لک. ساجهو. هينئر علائقن ۾ ساديون مراديون هلنديون هجن. ساديون مراديون هلنديون هجن انهن کي مبارڪون ڏيندو هجي. پوء ڇا ڪندو. ها لازمي هجي. جهريا مون کي ڪوئي نه ڏي پوء هاڻي مان ڇا ڪيان. ها ٻيو نه ته ڀلا مبارڪ ته ماڻهو پري کان به ڏئي سگهندو هجي. وڃي به نه سگهندا هجون. ها پيرن ۾ توکي لڦون، ڪنڊا، ڦرڙيون هلي نه سگهين. هاڻي اهو ڀلا اهو ڪو جواب هجي جيڪو. جواب جي ڪهڙي ڳالهه جو وڃي سو نه سگهندو هجي. ها بس. روح سان جڏهن ماڻهو ان ڳالهه کي سوچي ته ماڻهو کي پنڌ پري نه هجي. ها ائين هائو. ڪوشش ڪري ته پئسن جي به ضرورت نه هجي. پوء ڇا. پاڻهي ڪٿان نه ڪٿان ٿي ويندو هجي وڃي نڪرندو هجي. ماڻهو پنڌ هليو ويندو هجي ڇا ها ڪيئن. ٻيو ڇا هجي. ها هاڻي پنڌ هليو ويندو هجي. سو ادا اوهان کي لک مبارڪون. پوء اسان جو جڏهن وارو اچي پوء ڏئي ڇڏيندا هجو ضرور. ها هن جو اڃا وارو ايندو هجي. ٻيو بس چوندي هجان ڪه لڪڻ هجي ساڻ ته پوء رامڻ به نه ڳالهائيندو هجي. هاڻي رامڻ جي هاڻي اها ڪا ڳالهه هجي هاڻي نه اها ڳالهه. باقي ڇا هجي گهڙي گهڙي تنهنجو وارو ايندو هجي ڇا ۾ تنهنجو وارو ايندو هجي. هلو. اڃا هي سادي ڪري. هلو. ابا ڪير ڪهڙي شهر کان ابا. ابا خير خير نالڙو پنهنجو ٻڌائيندو هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ها ٻيو ڇا حال هجي ٺيڪ هجو. هائو ابا. ڪلهه نه ٻڌو هجئي ڇا جلال وارو ڪلام. ها جلال جو شوق اهو ضرور ضرور پورو ڪرون ضرور وڏي وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو ڳالهه به ٻڌو هجيس. ها اڃا هتي ويٺو هجي وري ٽئين سان وعليڪم سلام ڪندو هجي ڇا ادا واه ڙي ادا واه ٺڪ اسلام عليڪم وعليڪم سلام ڀلي ڪري آيو جي ڪري آيو لک لک اوهان کي مبارڪون لک لک. ها. هن جي گهر ۾ پهرين پڇندو ته هج ساٿي هجي ڪه نه هجي مبارڪ ائين ٺلهي ڏئي ڇڏي. هلو. اسلام عليڪم يا علي مدد سر. وعليڪم سلام مولا علي مدد ڀاء ٺيڪ هجين. ادا انصار کوسو ڳالهائيندو هجان گلشن حديد ڪراچي کان پريس ڪلب تي تنهنجي لاء گفٽ کڻي آيو هوس تون ملين ڪونه توکي حيدرآباد ۾ ڏيڻ ايندم مٺا. تون اتي ڪراچي آيو هجين وري مان نه مليو هجان مان ئي ته سڀني سان مليو هجان ڪهڙيون ڳالهيون ڪندو هجين. ها مٺا ٻيو خير هجي ادي کي ڏئي ڇڏيندم گاجي شاهه جو ميلو آ نه مرشد جو. هائو. ها ادي ايندي هجي نه ديدادا اتي ان کي ڏئي ڇڏيندم ڪي سڳيون هجن ڪي ذليون هجن مٺا. واه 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 وڏي مهرباني لک قرب. ها ادا ڀت لڳو پيو هجي اميرا بيگم جو سيرو ڪو سٺو هلائيندو هجي منهنجا دوست گهوٽ ڏسن پيا ڊيڊيڪيٽ ڪندو هجان. ضرور ضرور لک مبارڪون لک مبارڪون لک مبارڪون. خير مبارڪون منهنجا ڀائٽا ڀائٽن جي طور آ شاهزيب کوسو ثاقب کوسو ۽ دبئي مان منهنجو ڀاء توکي ڏسي پيو امام الدين کوسو ۽ منهنجو سهرو به توکي ڏسي پيو ظفر خان کوسو. واه واه ضرور ضرور وڏي مهرباني هجي سال جت سڀني هجو کي خس. سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. هاڻي ڏسندي هجين هن پاڻ ٻڌايو ته گهر ۾ شادي به لڳي پئي هجي طهر به هجن هو به هجن هو. اهو معنيٰ ڪنهن جو مڱڻو ڪنهن جي ڪجهه. شادي وري اهو جيڪو ٻڌايو هجئي وري هو ڇا هجي. معنيٰ ڪو ٽڪر، ڪنهن جون لائون، ڪنهن جو ڏينهن ٻڌج، ڪنهن سڀ هڪڙي ڏينهن ۾ ٿين، هڪڙي گهر ۾ ٿين. ڪنهن جون پڪي ٿئي ڳالهه، بس اصل اها هئي. هيئن ڪيئن، هيڏي حصارو ڪيئن ڪرين. مثال. هي پڪي جي ڳالهه هيئن ڪرين. هلو ابا هلو. هلو هلو السلام عليڪم نمستي. وعليڪم سلام نمستي در ڀٽي ڇا حال هجي خوش هجين. الحمدلله توهان خوش هجو ٻيو خير هجي نه. دعا دعا خير لڳو پيو هجي توهان ٺيڪ هجو چڱا ڀلا هجو. الحمدلله سڀ خير آهي ادا توهان خوش هجو ٻيو خير هجي. ها ها راڌل به ٺيڪ هجي ادا سڀ تون خير. خوش هجين چاڪ لڳو پيو هجين ٻارڙا ٻچڙا گهر ۾ سڀ خير لڳو پيو هجي. خير خير لڳو پيو هجي توهان جي دعا هجي. ها ها طبيعتون بهار هجن نه. بلڪل توهان جي جان 27 گهڻ گهڻ. واه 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 سال ائين آباد هجو جگ جگ جيئندا هجو. آمين آمين. واه واه وڏي مهرباني هجي سال جت رهو خوش رهو. اهي محبتون هجن اهي محبتون هجن ڏسي ڪيئن اسان کي فون ڪال ڪن ڪيئن ڳولي لٿو هجين نمبر. حيدر ڀٽي ته ڳولي اهو لهندو هجي ضرور پر هاڻي ادي به فرمائش ڪئي هجي جلال جي به پر هاڻي ادا ولا شاديون مراديون لڳيون پهريان هلائيندا هجون لاڏڙو لاڏڙو سڀ ڏسندا هجن پوء امڙيون ادڙيون سڀ خوش ٿين او ادي اما او اما ۽ ان ادي. لاڏي تي وري جهومريون به هڻنديون هجو. او ادي اما او اما ادي ڀاڄائي. فقير کي ڏيندا هجو. او اوهان کي لک لک مبارڪون دعا ڏيندا هجو ڪو هن غريب جو به ڪو ڀلو ٿيندو هجي اوهان جو به ڀلو ٿيندو هجي او اما او ڏاڏي او اما اوهان جو اڱڻ وسي اوهان جا ڀاڳ ڀلا دعائون ڏيندا هجو ته هن غريب جا به ڪي ويڙها وسندا هجن. تنهنجا وري ويڙها ڪيئن وسندا هجن وسيو ته پيو هجي. آباد ٿين ڪهڙ ٿيندن ڪيچ ٿيندا هجن. ها اها دعا ڪندو هجي. ڪيچ ٿيندا هجن. باقي هاڻي شادي بادي جي ڳالهه نه سوچيندو هجين. او اما او ڏاڏي اوهان جو ڪو ڀلو ٿئي اوهان جا ويڙها وسن دعا ڪندي هجي ته هن فقير جو به ڪو ڀلڙو ٿيندو هجي. توکي مان سمجهان هي جيڪو هيئن هيئن ڪري مان سمجهان. سو هاڻي لاڏڙو هجي هن کي سڀ سمجهه ايندي هجي سو هاڻي لاڏڙو هجي اميرا بيگم جو آواز هجي اهڙو ڀلو سهرو هجي هاء هاء سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس اچون اڃا اڃا کوڙ توهان سارا. سان ڪچهريون ڪيون. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري. اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. ڇا هجي اها مورتي. گهوٽ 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 بيٺو هجي موڙ مٿي ڪندا هجو دنيا ڏسندي هجي. تنهنجون وري اهڙيون اهڙيون تنهنجون مسخريون. هي هٿ هي هٿ اندي هو هٿ نه اهو هٿ. تنهنجون مسخريون. موڙ مٿي ڪرڻ به هن کي صحيح نه ڏانهن اچن ڌيان تون ڪا صفا اي او اما ڏاڏي او اما ڏاڏي اينديون هجو ڪو منهنجا به لاڏڙا ڳائينديون هجو گهوٽ ته موڙ ۾ ڦاٿو پيو هجي ڦاٿو نه پيو هجي پو سڄي رات اتي هجي ولهه تي آٿري ماڪ ڄمندي هجي سادي جي آٿري ۾. پوء ظاهري ڳالهه هجي بس ماڻهو اسان وٽ ٻه ماڻهو هجون ٽيون ڪير هجي موڙ هت پيا هجن مون چيو ڀلا اتي ئي انهن جي پويان بيهي رهه پر هي ڏسندو هجي مان هڪڙي ڄڻي هجان پر لاڏي کي ڪيئن ڪيو هجي جهڙيون مون سان هتي سرتيون ساهيڙيون منهنجون هتي بيٺيون هجن جهڙو ولر ۾ بيٺي هجان. پوء انڌي اها ته مون به ٿالهي کنئي هجي جنهن مان ادل چئي مون وري کڻي ٿالهي کنئي هجي. آء تون ان مان ٻاهر نڪرندو هجين. هن مان ٻاهر ڪيئن ايندو هجان؟ پوء نه ايندو هجين ويٺو هجين. او امان ڏاڏل، او جيجان، شال اوهان جا ويڙها وسن اينديون هجو ڪو. هاڻي مون چيو نه ڪو چاچو نه ڪو مامو موڙ ڪير ٻڌي. انهيء جي ڪري موڙن جي پويان بيهي رهندا هجو. بس هل ايندو هجين. بيٺو هجان ايندو ڪيئن هجان؟ بيٺو هج ڌوڙ هجئي. ها پلو او جي. اديون منهنجون ڏاڏڙيون اينديون هجو هن کي ملينديون هجو. پلئه ڏئي وينديون هجو، پلئه، پلئه ڏئي وينديون هجو. پلئه ڏينديون هجو، ملينديون هجو، ميندي او هٿن ادي. تي پيرن تي ملينديون هجوس. او ماسي سوني. ها سوني، ڇا ڪندي هجئي ماسي سوني. سوني ايندي هجي، ڪوئي سون جھڙي کي مٿي کڻي ته ڪو راڻل نظر ايندو هجي. ها ايندو هجي، هاڻي ٻاهر راڻل ڏٺل هجي اهو اسان کي. راڻل اچي ويو هجي. هيڏي ڏسندو هجي. پوء هي سڄون ڏسندي هجي. خوشيء ۾ اهي سون چڙهي آيا هجن. سون جيڪو هجي خوشيء ۾ ڏس. هاء چمڪي راڻل، رامڻ چمڪي، هاء رامڻ چمڪي. ايئن نه هجي. او گانو چمڪي، هاء گانو چمڪي، راڻل ويٺو مرڪي. مامن تو لئه هار آندا، چاچن تو لئه هار آندا. او رڻل پائي ٿو ويس گلابي، ڏي ٿو ونيءَ کي ٻانهن سيراندي. او گانو چمڪي هي گانو چمڪي، رڻل ويٺو مرڪي، مامن تو لئه هار آندا، چاچن تو لئه هار آندا. سو هاڻي لاڏو به ٿي ويو هجي، اڄ نه امڙن کي ڏاڍو چيو هجي. هتي اسان اهي مينڌيون به ڪيون هجن، موڙون به ڪيون هجن، مسيون به ڪيون هجن، مساڳ به ڪيا هجن. پر هاڻي هڪڙو ڪلام سو ادي سر چيو هجي ته جلال چانڊيي جو ڪلام، سو هاڻي جلال چانڊيي جو ڪلام هجي. نٿي ننڊ اچي تنهنجي فڪر ۾، ڏئي باهه ويو آن جگر ۾. سو اهو ڏسندا هجو، ان کان پوءِ واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاءِ هاءِ رامو راڌا ڇا ڪيو ري، هاءِ هاءِ رامو راڌا ڇا ڪيو ري، هاءِ هاءِ رامو راڌا ڇا ڪيو ري، هاءِ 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 رامو راڌا ڇا ڪيو ري، هاءِ هاءِ رامو راڌا ڇا ڪيو ري. ۽ هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ويهي ويندا هجو، ويهي ويندا هجو بابا، ويهندا هجو، ننڍڙا ٻالڪ ويهندا هجو، ويهندا هجو، ويهندا هجو، ويهندا هجو. کي خرچي ڏيندو هجي، اٺانا اٺانا توهان کي ڏيندو هجي. اهو توکي 10 دفعا چيو هجي ته اهڙي ڳالهه نه ڪندي هجي، ٻار کي خرچيءَ تي خراب نه ڪندي هجي. ها، هتي توهان جي کيسي کي ڪس لڳي. ٻالڪ کي خرچي ٻالڪڙن جو به حق هجي. حق ڀلي هجي، پر ڇي هن کي جهڪل ڪا ٻي ڪاٽري وٺندا هجن. هن دور جا ٻار نه نقل سمجهنئي، نه اهي ريبڙيون سمجهنئي، نه اهي کٽ مٺڙا سمجهنئي. هينئر وڏا وڏا جيڪي هجن رنگ لڳا پيا هجن. هاڻي وري ڪيڪ وري قسم قسم ڪيڪ وري ٻيون ٽيون شيون. اسان ته ريوڙيون، نقل، ڀڳڙا اهي سڀ کائون. پوءِ وري هينئر سياري جون اهڙيون ڀليون ڀليون سوگاتون، ابا ڦوٽن جي ڏڌڻي، وري ڦريون هجن اهي گرم، وري لاهوري گجرون، وري هل ته معنيٰ اها وري لائي هل سياري جي. مون کي وري لائي وڻي، ترن جي لائي جيڪا هجي اها مون کي ڏاڍي وڻندي هجي. چانورن جي پوڻي ڊا مون کي وڻندا هجن، لائي مون کي وڻندي هجي، وري ٻاجهر جي رب مون کي وڻندي هجي. ٻاجهر جي رب؟ ها، ٻاجهر جي رب، هن ۾ ڳڙ وجهي وري ماڻهو اهو پيئي، واهه لڳي پئي هجي. تڏهن ته تون ڳالهين کي به رب ڪندي هن هجي. ۾ گوچلڪ لڳي پئي هجي، سڄا هٿ خراب ٿي ويا هجن. هلو، واليڪم سلام هجي ادا، ڪير ڪهڙي شهر کان ادا؟ ٺل کان ادا، نالو هجي ئي نه. ٻيو خير هجي ادا، ٺيڪ هجو، چڱا ڀلا هجو. امن امن امن. مهراڻ جو ڀليڪار هجي سر، راڌا جو ڀليڪار هجي، توهان جو ڀليڪار هجي، خوش هجو. وڏي مهرباني هجي. اوهان کي به ڀليڪار هجي، رام راڌا کي فون ڪال ڪئي هجي، قرب هجن اوهان جا. ڪيئن رنگ لڳندا هجن؟ ماشاءالله ماشاءالله، الحمدلله. ادي راڌا کي نظر نه لڳو هجي. نه نه، رنگ نظر وري ڪيئن لڳندي؟ هن کي لڳندي نه هجي ابا. ڀلا الله حياتي ڏي ادي ڀيڻ کي، ادي راڌا کي الله حياتي ڏي، توهان کي ڀلا خوش ڪري. ها قرب واهه. قرب هجن اوهان جا، بس دعائن ۾ ياد ڪندا هجو ادا. سال هميشه جت هجو، خوش هجو، سلامت هجو. قرب هجن اوهان جا. اوهان جي اڱڻ تي بس چوندا هجن مڙي ٽڻيون مڻيون هجي. اوهان جا جيڪا وري وقت هجي، موسم هجي، ڪچهريون گهر ۾، تو اسان 100 دفعا ڇا ڪئي 100 دفعا چيو هجي ته گهر ۾ ڀلي 2 ماڻهو هجو، پنهنجي پنهنجي دل وندرائيندا ويٺا هجو. ائين نه هجي ته جنانيءَ جو منهن وو هن ڪانن جي پاسي ۽ راموءَ جو منهن هن پاسي هجي. ڀلي ٻه حالانڪه ماڻهو چوندا هجن ڪه ٿورا ڪڻا ٿالهي ۾ گهڻا. ها. هاڻي اسان 2 ڀاتي گهر ۾ هجون، پر ڏسندا هجو اسان ڪيئن جيڪو هجي پنهنجي زندگي کي گذارون، خوش رهون، پوءِ جهمريون هڻون، پوءِ مسڪريون ڪرون، پوءِ ڪيڏي مهل هڪ ٻئي سان جيڪو هجي ناراضگي به ڪرون، وري هڪ ٻه کپر چائون، معنيٰ اسان جي زندگي جو وقت ائين گذري. هلو. سهڻو گذاريون. هلو، واليڪم واليڪم سلام هجي سلام. ادا، ڪير ڪهڙي شهر کان ڀاءُ؟ ادي جي فون ڪجو. ادا تنهنجي فون هجي ئي ها ڪا ٻه ٽي سيڪنڊ هلي هجي سو وڏي مهرباني هجي اوهان شامل به ٿيا هجو. سڀني کي سلام ڏيندا هجو قرب توهان جا. ۽ هميشه جت هجو خوشين ۾ سلامت هجو خوشيون اوهان جي اڱڻ تي رقص ڪنديون هجن سو اهي محبتون اهي جيڪي اوهان جون هجن اهي قائم ۽ دائم رهنديون هجن اوهان فون ڪال ڪرو رنگن ۾ شامل ٿيو ڏسندا هجو اسان جون ڀينرون امڙيون وڏڙيون سڀ ڏسن پورو اسان به ڪٽنب. وري جيڪو هجي اوهان جي ڏکن سان به گڏ هجون اوهان جي سکن سان به گڏ هجون. هلو. جي جي بابا السلام عليڪم يا علي مدد. ابا وعليڪم وعليڪم السلام سلام مولا مولا علي علي مدد مدد. ادا ڪير ادا ڪهڙي شهر کان ڀاء. سانگهڙ شهر کان بسڪل علي چانڊيو سر. ادا بسڪل خوش هجين چڱو ڀلو هجين سانگهڙ به ٺيڪ هجي ادا. الحمدلله شڪر مالڪ جا ڪرم رب جا احسان آهن توهان ڏي سڀ خير توهان خوش هجو. ادا اسان ڏي خير ٻه ماڻهو ٽي ڳالهه اوهان تائين پڄندي هجي باقي مڙئي خير هجي. اسان اسان کي چاڪر چانڊيي جو رڪارڊ ٻڌائجو ڪو پراڻو سر. ها ضرور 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 وڏي مهرباني هجي لک قرب هجن ٿورا توهان وڃن. جا سڀني کي سلام ڏيندا هجو. سال هميشه مرڪون ماڻيندا هجو جيڪي جيڪي دوست اڄ شامل ٿي سگهيا هجن پروگرام ۾ انهن سڀني جون محبتون جيڪي رهجي ويا هجن وري انهن کي ضرور ايندڙ هفتي شامل ڪندا هجون شريڪ ڪندا هجون ان ڪچهري ۾ ان ڳالهه ۾ سو اڄوڪي رهاڻ يقينن اوهان کي پسند آئي هجي آچر اڄ جو ڪو ڏينهن اڄ هجي. ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي رامو ۽ راڌا خوشيون کڻي اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجن. جيڏ پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي ساٿ سلامت هجي سنڌ سلامت هجي رامو راڌا کي اجازت ڏيندا هجو وري اوهان سان گڏ هجون. سو ويندي ويندي هڪڙو سهڻو جيڪو هجي وري ڪلام هجي اهو اوهان سڀني جي نانء هجي اسان اوهان کان اجازت وٺندا هجون هاڻي ڪو تون به ڪو ڪندي هجي لولي پاڻيء جي ڪو هٿن ۾ ڪو هاڻي روئيندو ڇو هجي ڪو بک تي هجي هائو اصل توکي ماني نه ملندي هجي کائي پي نه مني مان ساهه ڪندي ها هجان توکي. هينئر رڳو ڏوڍا ئي ته کاڌا هجن هاڻي هل بس ڪندو هج رڳو ڏوڍا کائيندو هجين. نه بس باقي پلاء کائيندو هجين. ڳالهين سان پيٽ ڀربو هجي. ويندو هج مغز نه خراب ڪندو هج مان ساڳ پٽيندي هجان. ها ساڳ پٽ تون هيڏانهن ڪاڏي وري ويندي هجين ساڳ کي ڇڏ هيڏي. هاء هاء رام.